سيراميك اب تግራይ خندي ناچ يركب نامريت نصاف لخونه سيراميك اب تግራይ خندي همللو واغو كنرينا سمينتوون بطعمي اناقنسه يركب بزعوا سون دس لبل صبصا واغا كنغركم يا تندينو حشوا خالوتخه هندينيو واغوم لبل اقصيلا لريكم واغاتات يكون سلازي قدمناو محلافنا كل غزي خم نغبرو قدم فيديو مجمارنا لايك تغيرنا فيديوزنا كل سن كبصع عامل خوني انفورميشن كلنا كغنسر يحجزو كلكم لايك من قري ترسعوا سبسكرايب ليغرم لنا نايز channel زبيت سو اوالات مخالكم كيترسعوا مالتو سلازي بوزح وقع تبزحنا كلكم كسلتيكم سلخد قطانا بروجرامنا نحلف بقصل سلازي كل غزي خم نغبرو قدمي انريو تندينو يو كاو اكاتاتينا سيمينتو سيراميك ناولا نخدنا مالتو سلازي تندينو كبعل 8 تكسو 16 خنديهم للو بتناصل مرأي نقصل مالتو سلازي تندينو بعل 8 بزغ ساعات 7:50 اناتشط يركب بعل 8 تندينو 7:50 اناتشط يركب بعل 10 دما 1210 اناتشط يركب بعل 10 خلته دما 1670 بعل 10 خلته 1670 بعل 10 4 دما 2570 بعل 10 4 2570 بعل 10 6 دما نموداتا 3160 بعد 16 انا مودعتا 3160 مالتي سلازي ازي مسل كاب بعد 8 كسو 16 للو نايتين دينو واغا نعله 4 ورح 7 2017 عام تمرت حمص معلتي للو واغو نايتين دينو ازي مسل للعل واغا للو 3160 تكون زتحاته للو دما واغو 750 اناتشطه يركم مالتي سلازي اذناتين دينو واغا نا تركيو وش تعد تدليو هم تلمده بوشت مسمر وي دما كومنت صحفوا لي نعخاتكم ليخون نغير يقروني مالتي سلازي قصيله دما لحفكم ناونا سيمينتو واغا ايو سيمينتو خندي وصحو لبل مرأي نقصل مالتي بزعوا سيمينتو واغا كتسمعوا تلخم بطعم كتحغزو يغبا مخنياتو دما كاوشري حادميتي ناو حد شحي سوساي وريدونيو مالتي نايز دما نبزحات سوات ام غزا مسرح للخم وي دما مسرح ام مجمار اقل حاسكم نورخم ازي تقام الخونه انفورميشن هم الخونه اي طراطري نمغزا لحاسهم ساعات هزنا نشي صنحو قنص لون كخونلو يعدل سفي حساب مخناتو شي حد ميتنيرو نا شي 80 خزو نا شي سوساي وصحنيو نا قنسون كورسل قل نشي معلتي تصبيهم مغزا ادخليكم مالتي نلو معانتي غنا نعله 4 ورح 6 2017 عام تمرس حاموس معلتي شي سوساي اناتشطه يركب سيمينتو مال وام مقاله زوريا خونكم وي دما ام مقاله وشت خونكم جن نمغزا واغا تمارص لكم ساعات جن لعي ممخار تخليكم مخناتو دما كاب مكينا كاب 10 ساعات اسكاب 3 ساعات وللو كاب مكينا بعلم بالقنس واغاون مغزا اماراጭ سلللو لعي دويلكم ممخار تخليكم لحاش واغا كاي مركب تخليكم مالتي بدس لكم كونتال مريتكم دس تبل واغا غزيكم مسار تخليكم سلازي دحري سيمينتو نريو دما ناي حشوانا تصر واغايو خنديني يقول دما مرأي نقصل سلازي حشوا بزخ ساعات بزناي ترانسبورت مخنيات غداي للخزي نشي وسخارينيو 45 شح دما اناتشط يركب نحد سينوسراك حشوا 45 شح اناتشط يركب مخنيات دما بناي ندادي حصلتا اوروتيو همبوبوتو بتعمي وسخنيو ناتري يركب مالتي بفلاي مقال وشط لهم بتعمي نشي وسخ واغانيو تصرون هندينو تيلكم 33 شح اناتشط يركب مالتي تصرنا حد سينوسراك 33 شح اناتشط يركب حشواون 45 شح اني واغا مالتيو انا صريت غداي تحشوا قنجو ناتبين حشوا لبحال قنجو متري ولخميو تصرون نمهدم لخون تصليم تصريو هم تصعداك يخونه تصليم تصرسن لخونه قنجو لخونه تصريو مالتيو سلازي مغزات ديو دويلكم كايون اوردر مغار تخليكم مالتيو هذا قصيله لحفوكم ناو سيراميك غدايو سيراميك خا خندي اناتشطايو يركب لبل دما من رأي نقصل سلازي سيراميك خندينيو اب كتا مقله وي دما اب تግራይ بحفشا هندينيو واغو نرأت لنا واغو خمن فلت بعل سوسا بسوسا لبالميو 30 ب30 لبالميو مزحت غزي سوسا ن وشت صالون مدقاسي كوني خليو نسرابي زنت قمولو سيراميكات عينتيو اتي 30 ب30 ግን نمروا منصف كوني خل عين سيراميكيو خمتي لكم ازي سوسا يبال ازي دما 30 ب30 لبال عين سيراميكي مالتيو لو ما عاد نغركم غنا نا وشت عاد سيراميك خنديهم للو إنا كنري مالتيو نا وصات تديو نشي خبر سلكل لخل بزعواسو كنغركم يموداتا ግን مزحت فوكس نغورو على ما وشت عدي
ሰራሚክ ለሎዩ ማለት እዩ ሙሽጣ ዓዲ ሰራሚካት ዚኦም ምንም ናይ ምሽርታት ነገር የውሎሚ ቆንጆ ልባል ሰራሚክ እዩ ብዝተፈላለዩ ነከረን መማርፂ ዲዛይናት ዓይነታት መሪፅኹም መውሳድ ትኽእሉ ኢኹም ሕዚ ንኣብነት ሱሳ ብሱሳ ክንደይ እኒአው ኢልኩምኒ ንውሽጢ ሳሎን ምንፃፍ ክኾን ንኽእል 1300 ሜትር ዋዓይ ጀሚሩ ክሳብ 1410 ኣብ ለሎም ዋጋ ምርካብ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ካብ 1300 ሜትር ዋዓይ ክሳብ 1410 ኣብ ለሎ ዋጋ መማርፂ ከከም ዲዛይኑ ናብ ዓሉ ኾነ ዋጋ ኣፈላላይ እኒአዎ እዩ ናይዚ ምክንያት ድማ ብከረር ክመፅእ ይኽእል እዩ ብሓደ ሓደ ነገራት ንሺ ዋጋ ናይ 100 ቅርሺ ኣፈላላይ ይፈጥር እዩ ማለት እዩ ስለዚ እዚ ሱሳ ብሱሳ ናይ ለሎ ዋጋው እዩ ማለት እዩ ናይ ሱሳ ብሱሳ ይነግረኩም ኢኹ ናይ 30 ብ30 ድማ ንመረባ መጻፍ ልኾን እንዴት ነው ትልኹምኒ 950 ንመረባ ንካሪ ማለት እዩ 950 ንካሪ እናቸው ጠይርከ ማለት እዩ 30 ብ30 ሰራሚክ ዞ ከለኹምን ወይ ብግሩፕ ንክትመጹ ወይ ድማ ክልተ ሰለስተ ኾንኩም ትመጹ ትእዛዝ ተኣዝታልኹም ዋጋ ቅናሻት ኣማራጭ ክትረኽቡ ትኽእሉ ሕዚ ንኣብነት ኣብ ዝሕብልኹም ንምግዛእ ተሓስባት ካብዙውን ቅናሽ ዝኾነ ዋጋ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ልል ሓበሬታ ሰረኸኹ ክነግረኩም ደሊ ስለዚ እዚ ዋጋ እዚ ናይ 60 ብ60 እና 30 ብ30 ለሎ ዋጋው እዩ ማለት እዩ ናይ ሰራሚክ ስለዚ ናይ ውሽጢ ዓዲ ሰራሚክ ይዘ ናይ ወፃኢ ድማ ክንደኒኦ ትልኹምኒ ኣብ 2300 ጀሚሩ 2500 ኣብ ለሎ ምርካብ ትኽእሉዎም ኢኹም ማለት እዩ ዞም ናይ ወፃኢ ልዕሊኡ ኣለዎ እዮም ከም ንፍለጥ ግን መብዛሕትኡ ግን ቆንጆ ልባሉ ናይ ውሽጢ ዓዲላ ሓሪፍ እዩ ብጣዕሚ ናይ ወፃኢ ብጣዕሚ ሻይን ይገብሩ እዮም ብጣዕሚ እውን የዳሉጥ እዮም ወይ ድማ ይንሸራቱ እዮም ማለት እዩ ማይ ተነኺዎም ብጣዕሚ ንሺ ናዞም ወፃኢ ብጣዕሚ ሻይን ካብ ዝገብሩ ንመልክዕ ቆንጆ እዮም ብጣዕሚ ግን ውሽጢ ዓዲ ግን እቲ ሕርፍ ፍለለ ንገዛ እውን ኣብ ዝኸሰዓት ብዙሕ ሰብ እናተጠቐሙ ልርከብ ውሽጢ ዓዲ እውን ሓሪፍ ልባል ሰራሚክ እኒአኩም መማርፂ ማለት ቅድሚ ምግዛእኹም ግና ንዓይ ምምኻር ትደልዩ ስልከይ ኣብ ኮሜንት ወይ ድማ ኣብ ናይ ፕሮፋይሊ እኒአኩም ናብ ቴሌግራም ኢሞ ዋትስኣፕ ቀይርኹም ሃይልኹም ለሎ ነገራት ሓበሬታታት ምውሳድ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እዚ ሎማዓንቲ እዚ ዕለት 5 መዓልቲ ዕለት 4 ወርሒ 7 2017 ዓመተ ምህረት ለሎ ዋጋው እዩ ኣብ ናጋና ኣብ ቀፀልቲ መዓልትታት ኸ እንታይ ይፍጠር ንብል እናቐፀልና እንሪኦ ክኾን እዩ ማለት እዩ ናይ ቡልኬቱ ነገርኩኹም ምክንያት ናይ ቡልኬት ተመሳሳሊ ስለለሎ እዩ በዓል 15 ብ32 ቅርሺ በዓል 20 ድማ እስካብ 34 ቅርሺ እናሽጠ ይርከብ እሱ ኣብ ላሓለፈው ነጊርኩም ኢለያ ሎማዓንቲ ብዙሕ ኣቴንሽን ገይራ ናው ለነገርኩም ማለት እዩ ስለዚ እዚ ዋጋ እሱ እኒአኩም ቡልኬት ደል ሰባት ማለት እዩ ሃም በዝሕኩም ዋጋ ቅናሽ እውን ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ብጥንካሩ ክትጠራጠሩ ማይልሰቲ ብደንብል ፀገበ ብዙሕ መዓልቲ ኣብ ፀሓይ ልበለ ጠንካራ ቡልኬት እዩ ናይ ጥራት ጉዳይ እውን ኣይትጠራጠሩ ስለዚ እዚ መስልና ቡልኬት ሓሸዋ ፀር ሰራሚክ ሁሉ ቴንዲኖ ለሎ ኣጠቃላሊ ዋጋ ለሎ መዓልቲ ለሎ ዋጋ እዚ መስል ኣብ መወዳእታ ግን ክሕልፈልኩም ደሊ ሜሽንዮ እሱ እንታይ እዩ ብዛዕባ ናይ መሬት ጉዳይ እዩ ብዙሓት ሰባት መፂኹም ብውሽጢ ጥይቑን ኢኹም መሬት ኣልሸና ግዘላቱ ሰባት ኢኹም ናይ መልስ ድማ ሎማዓንቲ ክነግረኩም ዘለኹ መብዛሕትኡኹም ካርታ ለለዎ ሕጋዊ መሬትኩም ትደልዩ ግን እውን ቅናሽ እውን ብውልክዕ ትደልዩለኹም ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ውስጥ ሰዓት 400 ካሬ ባዕሉ ብ3 ሚሊዮን 2.5 እናተሸጠሉ ርከብ ግዜና ኢና እሱ እውን ፍቃድ ለይብሉ መሬታት ብዙሓት ሰባት እዮም እናተሸጡ ርከቡ ብዛዕባ እሶም ተጋግሩን ትመፁ ሰባት እዚ ተልቐርብ ይባሃል እየ ምክንያቱ ድማ ኣብ ቻናል እዚ ሕጋዊ ዝኾነ ስራሕ ንሰብ ጠቃሚ ዝኾነ ነገር ኢና ክንሕልፍ እንደሊ ብዙሓት ሰባት ከዚ ልፍለጥ ነገር ኢለ ሕጋዊ መሬት ላይ ተረጋገፀ ኣብ ቀፃል ተፍልጠር መዓታት ሕጋውነቱ እንድሕን ተተልዓይሉ ምንም ክግበር ሰሊካል ቆርሽኹም ናብ ዜሮ ስለካ ትልኽል ሕጋዊ መሬት ምግዛእ ትደልዩ ሰባት ግን ብውሽጢ ኣትይኹም ምንግጋር ትኽእሉ ኢኹም ማለት እዩ ከዚ እውን ነግረኩም ሕጋውና ሕጋዊ ምግዛእ ትደልዩ ሰባት ኢኹም ብውሽጢ መስመር መፂኹም ከተዋግዑኒ ለለኩም ማለት እዩ እሱ እውን ተፈላለዩ መማረፂ እኒአውኒ ዝተሰርሐ ገዛ ለትደልዩ ወይ ነፃ መሬትላ ብተፈላለዩ ናይ ካሬ መማረፂ ምስ ፅቡቅ ዋጋ ልበሃል መማረፂ ስለለሎ ደው ኢልኩም ንዓይ ንጋር ትኽእሉ ኢኹም ስለዚ ለሓሸ ነገር ትደልዩ ደውሉ ሎማዓንቲ ነበረኒ ፕሮግራም ግና እዚ መስል ላይክ ሼር ሰብስክራይብ ጋርኩም ለላ ደግምኩም ኣረጋግፁ ማለት እዩ ኣብ ቀፃሊ ፕሮግራም እስከ ንረኸብ ሰላም ናትኩም ይኹን ቻው